سۆزىمىز بويىچە ۋەتەنداش ئەدەبىياتىمىزنى قوغدايلى. بۈگۈن چىسلاغ 2026-يىل 1-ئاينىڭ 18-كۈنى ۋەتەندىشىم. ھەپتىگە يەكشەنبە. يېقىندىن بېرى ۋاقىتتا بىزدە تەرتىپسىزلىك بولۇپ قالدى. شۇڭلاشقا ۋەدىمىز بويىچە ھەر ھەپتە يەكشەنبە سۆزلەيدىغان لېكسىيىمىزنى سۆزلىيەلمەي قالدۇق. ئەمدى بۈگۈن ئەدەبىياتىمىزنىڭ قوغدايلى ماۋزۇ ئاستىدا سىلەرگە لېكسىيە سۆزلەيمىز. باشتىن ئاخىر دەپ كېلىۋاتىمىز، ۋەتەنداش، ئەدەبىيات بىر مۇستەقىل گەۋدە، مۇستەقىل بىر مەنىۋى ھادىسە ياكى مەنىۋى ھادىسە سۈپىتىدە بىر خىل شەكىلدە سۆزلەيدىغان، يەنى شەكىل دېگەندە ئوبراز شەكلى بىلەن سۆزلەيدىغان بىر ھادىسە سۈپىتىدە ئۇ بىر مىللەت مەدەنىيىتىنىڭ ئىنكاسىدۇر. بىر مىللەت مەدەنىيىتىنىڭ ئىنكاسىدۇر. جۇڭگودا مۇستەملىكە تۈزۈم شارائىتىدا مۇستەملىكە مىللەت ئۇيغۇرنىڭ ئەدەبىياتى مۇستەملىكە شارائىت ئىچىدە قانچىلىك تولغىنىپ، قانچىلىك ھەسرەتلىنىپ، قانچىلىك كۈرەش قىلىپ، قانچىلىك قىينىلىپ، قانچىلىك ھاقارەتلىنىپ، قانچىلىك توسقۇنلۇققا ئۇچراپ، مەسىلەن، ئاتالمىش جۇڭگو كومپارتىيەسىنىڭ تۆت پىرىنسىپ سىياسىتى ئاستىدا مەجبۇرلىنىپ، ئىجاد قىلىشنى چەكلەپ، تەرەققىي قىلىپ، مۇشۇ كۈنگىچە كەلدى. بىز ئەمدى ئۆزىمىزنىڭ ئەدەبىياتىنى قوغدايمىز. بۇ ئەدەبىياتىمىزنى قوغدايمىز دېگەندە، ۋەتەنداش، بىزدە بىر ئادەت يېتىشكەن بولىدۇ. ئۇ ئادەت تەبىئىي ھالدا ئۇيغۇر مەدەنىيىتىنىڭ تەبىئىي ھالىتىدىن كەلگەن ئەمەس. بۇ ئادەتنىڭ يېتىلىشى جۇڭگو خىتاي ھۆكۈمرانلىقى ئاستىدىكى مىللەتنىڭ تۇرمۇشىدا يەنە بىر خىل ئادەتنىڭ شەكىللىنىشى، مەجبۇرلاش شارائىتىدا يېتىشكەن ئادەت، دىكتاتورا شارائىتى ئاستىدا يېتىشكەن ئادەت، چەكلەش شارائىتى ئاستىدا يېتىشكەن ئادەت. بۇ ئادەت ئەدەبىياتتا نېمە ئىش قىلدى؟ ئەدىبلەر ۋە شائىرلىرىمىز خالىسۇن، خالىمىسۇن، نېمە ئىشلارنى قىلدى ۋە يەنە قانداق تەرسالىق بىلەن قارشىلىق كۆرسەتتى؟ ئۆتكەندە ئېيتقاندەك، ئەدىبلىرىمىز ئۆزىنىڭ ئەدەبىياتقا خاس خۇسۇسىيەت دائىرىسىدە ئۇسلۇبىنى ياراتقاندىن باشقا، ئۇيغۇر خەلقىنىڭ شائىرلىرى، ئۇيغۇر خەلقىنىڭ يازغۇچىلىرى خىتايغا قارشى، مۇستەملىكە تۈزۈمگە قارشى ئىسيان خاراكتېرلىك بىر مىللەت ئەدەبىياتىنىڭ ئۇسلۇبىنى ياراتتى دېدۇق، ۋەتەنداش. ئەمدى بۈگۈن مۇ يەرگە كېلىمىز. كەلگەن يېرىمىزدىن سۆزلەيمىز، ۋەتەنداش. بۈگۈن سۆزلەيدىغىنىمىز نېمە؟ مۇنداق ماۋزۇ، جۇمۇ. بۈگۈن سۆزلەيدىغان ماۋزۇ ئەمدى ئۈچىنچى. يۇقىرىقىسى بىرىنچىسى، ئىككىنچىسى سۆزلەپ بولدۇق. ئۈچىنچى، ئورگانىك نەزەرىيەسى. يەنى ئورگانىك بولۇش نەزەرىيەسى. بۇ يەردە ئورگانىكنى، يەنى ئۆزۈم چۈشىنىپ تۇرسام، لۇغەت ئاختۇرۇپ تەكشۈرسەم، بۇنىڭدا خىلمۇخىللىق دېگەن گەپ بار ئىكەن. بۇ ئورگانىك نەزەرىيەسىنى يېڭى تەنقىدچىلەر قانداق ئىشلىتىدىكەن دېسە، بىر پارچە ئەدەبىي ئەسەر بولۇپ، بۇ چوڭ ھەجىملىك ئەسەرلەردە ياكى كىچىك ھەجىملىك ئەسەرلەر بولسىمۇ، خىلمۇخىل تەركىبلەر بولىدۇ. مەسىلەن، بۇنىڭ ستىلىستىك ۋاسىتىلەردىكى ئوخشىتىش، سىمۋوللاشتۇرۇش، كىنايىلەشتۈرۈش، شېئىرلاردا، قىسقا-قىسقا يېزىلغان شېئىرلار دەيلى، تىن باشقا پروزىك ئەسەرلەردە، مەسىلەن، پروزا ئەسەرلىرىدە، چوڭ ھەجىملىك ئەسەرلەردە خىلمۇخىل دېتاللار. بۇ دېتاللار نېمە؟ مەركىزىي ئىدىيەنى ئەكس ئەتتۈرىدىغان، مەركىزىي زىددىيەتنى تولۇقلايدىغان ياكى مەركىزىي زىددىيەت، ئەسەردىكى زىددىيەتنىڭ جەريانىنى ياكى قارىمۇقارشىلىقنىڭ ئاخىرقى كۇلمىناتسىيە نۇقتىسىنى، ئاخىرقى يېشىمىنى بەلگىلەيدىغان باشلىنىشىنى، رىۋاجىنى ۋە بۇ جەرياندا ئوبرازلارنىڭ، ئىماگولارنىڭ خاراكتېرىنى يارىتىدىغان مۇشۇنداق خىلمۇخىل دېتاللار بۇنىڭ ئىچىدە مەۋجۇت دەيدۇ، ۋەتەنداش. ھەقىقەتەن ئۇ دېتاللارنى قىستۇرۇپ ئېلىپ كەلمىسىڭىز، ئۇ زىددىيەتنى پۈتۈنسىرى يەككە ھالدا، ئۆزىگە خاس ھالدا بىر نېمە قىلىپ زىددىيەت دېگىلى بولمايدۇ. زىددىيەت تۈرلۈك-تۈرلۈك دېتاللاردىن تەشكىل تاپقان بولىدۇ، ۋەتەنداش، بەدىئىي ئەسەردە. شۇڭا بۇ يەردە ھازىر يېڭى تەنقىدچىلەر ئورگانىك قىسىم، ئورگانىك قىسىم ياكى ئورگانىك بولۇش نەزەرىيەسىنى كەشىپ قىلىپ ئوتتۇرىغا قويغان ئىكەن، ئۇ مۇنداق باشلىنىدىكەن، ۋەتەنداش. ئەدەبىي ئەسەرلەر مۇرەككەپ ئامىللاردىن تەشكىللەنگەن بولىدۇ. بۇ يەردىكى مۇرەككەپلىك بىر نەرسە. ئەمدى ئورگانىك نۇقتىدا بىز شۇنى ئالدۇق. بۇ يەردىكى مۇرەككەپلىك جەمئىيەت، مەسىلەن، جەمئىيەتنىڭ ئىجتىمائىيلىقى، ئىجتىمائىي جەمئىيەت دېگەندە بۇ ئەمەلىيەتتە مۇرەككەپ جەمئىيەت، جەمئىيەت قۇرۇلمىسىنىڭ مۇرەككەپلىكى دەپ مۇشۇنداق ئالىمىز. مۇشۇ مۇرەككەپلىك، مۇشۇ چىگىش، ئارىلاشما، يەنى باشتا ئېيتقاندەك ئورگانىك ياكى يەككىلىكتىن كوللېكتىپ، يەككىلىكتىن مۇكەممەللىك، يەككىلىكتىن ئومۇمىيلىققا تەرەققىي قىلىدىغان بارلىق زىددىيەتلىك ئامىللارنىڭ ھەممىسى بىلەن تولۇپ تاشقان بۇ جەمئىيەت ئادەتتە ئىجتىمائىي جەمئىيەت دەپ ئاتىلىدۇ، ۋەتەندىشىم. ئەدەبىي ئەسەرلەر مۇرەككەپ ئامىللاردىن تەشكىللەنگەن بولىدۇ. ھەر قايسى ئامىللار ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت زادى نېمە؟ بۇ ئىنتايىن يىراق گەپ. بۇ ئامىللار نېمە؟ سىزنىڭ تەجرىبىڭىزدە نېمە؟ بۇ زىددىيەتلىك ئامىللارنىڭ مۇناسىۋىتى سىزنىڭ تەجرىبىلەشكەن دۇنيايىڭىزدا، دۇنيارىڭىزدا، يەنى سۇبيېكتىپ ئالىمىڭىزدا نېمە؟ بۇ نېمە؟ ئەسەرنىڭ مۇكەممەل قۇرۇلمىسىنىڭ سۈپىتى ياكى ماھىيىتى نېمە؟ مۇشۇ مۇرەككەپلىكتىن، مۇشۇ دېتاللاردىن تەركىب تاپقان بەدىئىي ئەسەرنىڭ سۈپىتى قانداق بولىدۇ ياكى ئۇنىڭ ماھىيىتى نېمە؟ بۇ مەسىلىلەر يېڭى تەنقىدچىلەرنىڭ مۇھىم نەزەرىيەسى، ئورگانىك مۇناسىۋەت نەزەرىيەسىگە بېرىپ چېتىلىدۇ. ئورگانىك مۇناسىۋەت نەزەرىيەسى ئۇزۇن تارىخقا ئىگە. يۇنانىستان پەيلاسوپى سوقرات ۋە ئارىستوتېللار ھەممىسى ئەدەبىيات ئەسەرلىرىنى بىئولوگىيەلىك قۇرۇلمىغا سېلىشتۇرغان. بۇ يەردە مەن بىئولوگىيەلىك قۇرۇلمىنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلمەيمەن. شۇنىڭغا قارىغاندا بىئولوگىيەلىك قۇرۇلما ئۇ كۆپ خىللىق قۇرۇلما بولۇپ ھېسابلانسا كېرەك، ۋەتەندىشىم. بۇنىڭدىن باشقا يېڭى تەنقىدچىلەر ئورگانىك مۇناسىۋەتنى دائىم ئېغىزغا ئالىدىغان تەنقىدچى، يېڭى تەنقىدچى كارلىج ئۇلارغا، يېڭى تەنقىدچىلەرگە كۆپ قېتىم مۇشۇ نۇقتىدا ئىلھام بەرگەن. يېڭى تەنقىدچىلەر ئورگانىك مۇناسىۋەتلەر ئۇقۇمىنى ئۆزگەرتكەن، شاللايدىغان تەرەپلىرىنى شاللىۋەتكەن، تاللايدىغان تەرەپلىرىنى تاللاپ ئېلىپ قالغان، ئوخشاشلا ھەم تەرەققىياتقا ئېرىشتۈرگەن. بىز ھازىر سۆزلەۋاتقان بۇ نەزەرىيە ئامېرىكا تارىخىدا، ئامېرىكىنىڭ ئەدەبىيات تارىخىدا ئوتتۇرىغا چىققان يېڭى تەنقىدچىلەر ئېقىمى. ئىككى ئەۋلاد، ئىككى ئەۋلاد دېگەندە تەخمىنەن 150 يىل، 160 يىل ئەتراپىدا دېسەك بولىدۇ، ۋەتەنداش. ناھايىتى ئۇزۇن زامان دەۋر سۈرگەن ئەدەبىيات ئېقىمى دەيمىز بۇنى. يېڭى تەنقىدچىلەر ئاۋۋال ئەسەرلەرنىڭ ئىچكى قىسمىدىكى مۇناسىۋەتلەرنى ئورگانىك مۇناسىۋەت بولىدىغانلىقىنى ئىنكار قىلىشتى. دەسلەپتە قەلەم ئېلىپلا ئۇلارنى ئىنكار قىلدى. ئەدەبىي ئەسەرلەرنىڭ ئىچىدە بۇنداق خىلمۇخىللىق بولۇپ كەتمەيدۇ، دېدى. ئىنكار قىلىشتى. ئۇلار، يېڭى تەنقىدچىلەر مۇنداق كۆرسەتتى. ئەدەبىي ئەسەرنىڭ پۈتكۈل قىممىتى ھەر قايسى قىسىملارنىڭ ئىچكى قىممىتىنىڭ ئومۇمىي يىغىندىسى ئەمەس. دېتاللار دېتاللار ئارا مۇناسىۋەتنىڭ، دېتاللار دېتاللارنىڭ زىددىيەتلەر ئارىسىدىكى ھەرىكەتلىرى ياكى زىددىيەتكە قوشىدىغان تۆھپىسى ياكى زىددىيەتنى چالا قويىدىغان تۆھپىسى دەيلى. چۈنكى بىر ئەسەردە بىر زىددىيەتلىك ئومۇمىي لىنىيە بولىدۇ، ۋەتەنداش. ئۇ بولمىسا ئەسەردە كۈرەش بولمايدۇ. كۈرەش بولمىسا سىز خاراكتېر يارىتالمايسىز بەدىئىي ئەسەرنىڭ پروزا شەكلىدە دەيلى. يەنى كۈرەش بولمىسا ئوبزور يارىتالمايسىز. يېڭى تەنقىدچىلەرنىڭ كۆرۈنەرلىك ۋەكىلى بروكس مۇنداق ھېسابلىدى: قىسمەن گۈزەللىكنى ئومۇمىي گۈزەللىكتىن ئايرىپ قارىشىمىز لازىم. چۈشەندىڭىزما؟ بىز تۈنۈگۈن شېئىرىيەتتە نېمە دېدۇق؟ ئىماگ، ئوبراز دېدۇق. شېئىرىيەتتە مەسىلەن نېمە دېدۇق؟ ۋەزىن، تۇراق، رىتىم، بۇنى پەيدا قىلىدىغان بوغۇملاردىكى جۈملە سۆز، كىچىك سۆز، كىچىك ئاددىي جۈملىلەردىكى بوغۇملار، قاتناشقۇچى بوغۇملارنىڭ ئۇرغۇسى نېمە دېگەن يەرگىچە بېرىپ توختالدۇق. بۇنى تېخى كېيىن سۆزلەيمىز، ۋەتەنداش. ئاشۇنداق ئېيتقاندا، بۇ يەردە گەپ ئەدەبىي ئەسەرنىڭ ھەر قايسى قىسىملىرى ياكى قىسىملىرىنىڭ ئىچكى قىممىتىنىڭ ئومۇمىي يىغىندىسى، ئاشۇ خىلمۇ خىل ھادىسىلەرنىڭ ئەدەبىي ئەسەردىكى يىغىندىسىنىڭ ئومۇمىي قىممىتى ئەمەس. يېڭى تەنقىدچىلەرنىڭ كۆرۈنەرلىك ۋەكىلى بروكس مۇنداق ھېسابلىدى: قىسمەن گۈزەللىكنى ئومۇمىي گۈزەللىكتىن ئايرىپ قارىشىمىز لازىم. شېئىرنىڭ ئومۇمىي گۈزەللىكىنىڭ مۇتلەق قىممىتى شېئىرنىڭ ئىچكى قىسمىدىكى ياكى ئىچكى قۇرۇلمىسىدىكى مۇناسىۋەتلەرنىڭ مەنا، مۇناسىۋەتلەرنىڭ مېخانىكىلىق مۇناسىۋەتلىرىنىڭ نەتىجىسى ئەمەس. بۇ يەردە ھازىر تۇيۇقسىزلا بۇ كىشى بروكس ئېيتىۋاتىدۇكى، خىلمۇ خىللىق شېئىرىي ئەسەرلەرگە قاراپ بېقىڭ، شۇ مۇناسىۋەتلەر دائىرىسىگە قارىسىڭىز، بۇلارنىڭ خىلمۇ خىللىقى ھەرگىز نېمە دەيدۇ؟ شۇ ئىچكى قىسمىدىكى قۇرۇلمىنىڭ مۇناسىۋەتلىرىنىڭ مېخانىكىلىق مۇناسىۋىتى ئەمەس. بۇ مېخانىكىلىق مۇشۇ يەرگە ماس كېلەمدۇ، كەلمەمدۇ بىلگىلى بولمىدى. بىر پارچە شېئىرىي ئەسەر 10 كۇپلېت، 20 كۇپلېت ۋە ياكى باللادا ياكى داستان. ئېنىڭدا چوڭراق كۇپلېتلەر بولۇشى مۇمكىن. شۇ مۇناسىۋەتلەرنىڭ ھەممىسى مېخانىكىلىق ئەمەس. مېخانىكىلىق ئەمەس دېگەندە بۇنى قانداق چۈشەندۈرىمىز، ۋەتەنداش؟ ھازىر ھېلىقى AI دەيدىغان يېڭى تېخنىكا ئوتتۇرىغا چىقتىغۇ. شېئىر دېگەننى قالتىس يازىدىكەن، ئەي ئۇكا، ئەي. يېقىندا شۇنى بىلىدىغان بىر بالىغا بىر شېئىر يازغۇزۇپ باق دېسەم، شېئىر دېگەننى قويۇۋېتىدىكەن، ئاجايىپ يازىدىكەن. شۇنىڭغا قارىغاندا شائىرلارنىڭ شېئىر يېزىش ھوقۇقىمۇ تارتىپ ئېلىندى دەڭ پەن تېخنىكا تەرىپىدە. ئە، خۇداي. دۇنيا نېمە دۇنيا بولۇپ كەتتى، ۋەتەندىشىم. شۇ بۇنى مېخانىكىلىق دەپ چۈشەندۈرۈپتۇ بروكس. ئۇ مېخانىكىلىق ئەمەس، ھەر بىر زىددىيەت ئامىلى، ھەر بىر ئاشۇنداق تۈرلۈك دېتاللار ۋە باشقا قوشۇمچە ئامىللارنىڭ ئۆزىدىكى بىر ئالاھىدىلىك بولمىسا، بۇ مۇناسىۋەتلەر ئۆزئارا تىكلەنمەيدۇ. شۇ ئالاھىدىلىك بولغانلىقى ئۈچۈن ئەسەردىكى زىددىيەتلەرنىڭ مۇناسىۋىتى ئۆزئارا بىر-بىرىگە باغلىنىپ كېلىدۇ. شۇ ۋاقىتلا ئۇ ئەسەر ئەسەر بولالايدۇ. ئەگەر بۇنى مېخانىكىلىق ئورۇنلاشتۇرۇش دېسىڭىز، ۋەتەنداش، بۇ نېمە بولۇپ قالىدۇ، ئاقمايدۇ بۇ. مېخانىكىلىق بولىدىغان بولسا، ئا گۈزەللىكنى ئەكېلىپ، ما گۈزەللىكنى ئەكېلىپ، ئا گۈزەل ئوبيېكتنى ئىككى جۈملە سۆز بىلەن تەسۋىرلەپ ئەكېلىپ، دۈۋلەپ، دۈۋلەپ، دۈۋلەپ قاچىلاپ قويسىڭىز بۇ، بۇ ئەسەر بولمايدىكى ئۇ، بەدىئىي ئەسەر بولمايدىكى ۋەتەندە. بۇ سۆزنى سۆزگە دۈۋلەپ قويۇش دېگەنلىكتۇر. بەدىئىي ئەسەر، پروزا ئەسەرلىرىدە، مەيلى داستان، ئېپىك ئەسەرلەردە بىرلا گەپ ھەرىكەت، ھەرىكەت نېمە؟ يازغۇچى بولۇۋاتقان ئاپتور، شائىر بولۇۋاتقان ئاپتور ھەرىكەتنى يارىتىشىڭ كېرەككى، ھەرىكەتنىڭ، مۇھىتنىڭ ئىچىگە ئوبرازنى قويۇشۇڭ كېرەككى، ئوبرازنىڭ پائالىيىتىنى ئۆز ئالدىڭغا تارتىۋالىشقا ھوقۇقۇڭ يوق. يامان نازۇك تەرەپ مانا مۇشۇ يەردە. ئوبراز بىلەن ئىماگنىڭ بەدىئىي ئەسەردىكى ھەرىكەت پائالىيىتىنى يازغۇچى كونترول قىلىپ تۇرىدۇ، ئومۇمىي جەھەتتىن بۇ راست. بىراق سەن ئۇلارنىڭ قولىدىكى، ئۇلارنىڭ پائالىيەتچىلەرنىڭ، ئۇ پائالىيەتچى ئوبراز ۋە ئىماگلارنىڭ پائالىيەت ھەرىكىتىنى تارتىپ ئېلىشىڭ مۇمكىن ئەمەس، ۋەتەنداش. مەسىلەن ئالايلى، رۇسىيەنىڭ داڭلىق شائىرى ئالېكساندىر سېرگېيېۋىچ پۇشكىن. ئالېكساندىر سېرگېيېۋىچ پۇشكىننىڭ داڭلىق بىر پارچە ئەسىرى بار، بىر پارچە داستان. كىشىلەر ئۇنى رومان دەپمۇ ئېيتىشىدىكەن. بۇ ئۆزبېكىستاندا تەرجىمە قىلىنىپ، بىر توم كىتاب بوپ، كېيىن ئۇ 60-يىللاردا ۋەتىنىمىز ئۇيغۇرىستانغا كىرگەن ئىدى. بۇ داستاننىڭ ياكى بۇ شېئىرىي روماننىڭ ماۋزۇسى ياكى ئىسمى دېسىڭىز، يېۋگېنىي ئونېگىن. يېۋگېنىي ئونېگىن دەيدۇ، ۋەتەنداش. كاتتا ئەسەر، كاتتا يېزىلغان ئەسەر. يېۋگېنىي ئونېگىن. كېيىن پۇشكىننى تونۇشتۇرۇۋاتقان خىتاي ئەدەبىيات ساھەسىدە پۇشكىننىڭ يېۋگېنىي ئونېگىن رومانى، شېئىرىي رومانى قانداق يېزىلدى؟ بۇ شېئىرىي روماننىڭ قەھرىمانى تاتيانا پۇشكىننىڭ ئەسلى پىلانىدا، يەنى بەدىئىي مەقسەت پىلانىدا، مۇشۇ يېۋگېنىي ئونېگىن شېئىرىي رومانىدا بۇ ئايال كىشى ئەرگە تېگىشى كېرەك ئەمەسكەن، ۋەتەنداش. پۇشكىننىڭ بەدىئىي مەقسىتىدە بۇنداق پىلان يوقكەن. بىراق پۇشكىن بۇ ئەسەرنى شۇ زىددىيەت قاتارىدا راۋاجلاندۇرۇپ، پروزا، نېمە، ئوبرازلارنىڭ ھەرىكىتىنى شۇ جەرياندا شۇنداق راۋاجلاندۇرۇپ، ئاخىرقى چەككە يەتكەندە، يېۋگېنىي ئونېگىن مۇھەببەت تۈپەيلى ئۆزىنىڭ ئاشىقى، مەشۇقى مۇناسىۋەتلىرى دائىرىسىدە بۇ يېۋگېنىي ئونېگىن دېگەن ئايال، تاتيانا دېگەن ئايال ئەرگە تېگىپ كېتىدۇ. مەن دېدىمغۇ، ئالېكساندىر سېرگېيېۋىچ پۇشكىن بۇ ئوبرازنى قالتىس، ئۆزى ئاشۇنىڭغا ئاشىق بولغان ھالدا يارىتىپ بولۇپ، تاتيانا ئەرگە تېگىپ كەتكەندە پۇشكىن بىر كېچە يىغلاپ ياتىدىكەن، ۋەتەنداش. بۇنىڭ مەنىسى نېمە، ۋەتەنداش؟ ئاپتور بولغۇچى شائىر، ئاپتور بولغۇچى يازغۇچى ئەسەردىكى زىددىيەتلەرنى كونترول قىلىۋالما. بۇ بىر تەرەپ. ئەسەردىكى زىددىيەتلەرنى شائىرمۇ ھەم يازغۇچىمۇ ھەم كونترول قىلىشقا ھوقۇقلۇق. بولمىسا ئۆزىنىڭ بەدىئىي مەقسىتىگە ماسلاشتۇرالمايدۇ ئوبراز بىلەن ئىماگونىڭ پائالىيىتىنى. بۇ بىر مۇرەككەپ تەرەپ. ئەدەبىياتنىڭ مۇرەككەپلىكى، يازغۇچى ئۈچۈن قىيىنلىقى، شائىر ئۈچۈن قىيىنلىقى مانا مۇشۇ يەردە. گەپ بەدىئىي ئەسەرلەردىكى زىددىيەتلىك جەرياننى قانداق بىر تەرەپ قىلىش. پروزا ئەسەرلىرى تۈپكى مەسىلە نېمە، ۋەتەنداش؟ تۈپكى مەسىلە ئوبرازنى ھەرىكەتلىك يارىتىش. ئوبرازنى ھەرىكەت ئىچىدە يارىتىش. ئۆزۈڭنىڭ تەسۋىرىي جۈملىلىرىڭ بىلەن ئوبراز يارىتىمەن دەپ ئويلىما، مۇمكىن ئەمەس. يارالمايدۇ ئوبراز. ئوبراز پەقەت ئۆزىنىڭ ھەرىكىتى ئارقىلىق ئۆزىنى يارىتىدۇ. ئوبراز پەقەت ئۆزىنىڭ خاراكتېرى ئارقىلىق ئۆزىنىڭ ھەرىكىتىنى داۋاملاشتۇرىدۇ. سەن ئۇنىڭغا بىر خىل خاراكتېرنى ئاتا قىلىسەن. ئوبرازنىڭ خاراكتېرى بولىدۇ. شېئىرىيەتتە ھەم داستان چوڭ ھەجىملىك ئەسەرلەردە، پروزىدا ھەم ئۇنىڭ خاراكتېرى بولىدۇ. ئوبراز ئاشۇ خاراكتېر بويىچە ھەرىكەت قىلىدۇ. يازغۇچىنىڭ، ئاپتورنىڭ كونترول قىلىشى بىلەن ئەسەردە ئوبرازنىڭ، ئىماگونىڭ تەبىئىي پائالىيەت بىلەن شۇغۇللىنىشى، خاراكتېرى بويىچە شۇغۇللىنىشى ئىنتايىن قىيىن بىر تەرەپ. مۇشۇنى بىر تەرەپ قىلالىساڭ، بەدىئىي بىر تەرەپ قىلالىساڭ، بەدىئىي مەقسىتىڭگە يېتەلىسەڭ، ئاندىن يازغۇچى. ئاندىن يازغۇچى بولىسەن، ئەپەندى. ئاندىن شائىر بولىسەن، ئەپەندى. يامان قىيىن ئىشقۇ بۇ، ۋەتەنداش. يامان قىيىن ئىش. بۇ يەردە نېمە؟ كونترول قىلىش، ھەرىكەتچان پائالىيەتكە قويۇپ بېرىش. مۇشۇ مەسىلىنى يازغۇچى قانداق بىر تەرەپ قىلىدۇ؟ شائىر قانداق بىر تەرەپ قىلىدۇ؟ شۇڭا بۇ يەردە نېمە دەيمىز؟ ئىچكى قىسمىدىكى زىددىيەتلەر، مېخانىكىلىق مۇناسىۋەتلەر، دېتاللار ئارىسىدىكى مۇناسىۋەتلەر ياكى ئوبراز بىلەن ئىماگو ئوتتۇرىسىدىكى پائالىيەت مۇناسىۋەتلىرى مانا مۇشۇنداق. كىشىلەر ھەتتا شېئىر يېزىشنىڭ فورمۇلىسىغىمۇ ئېرىشكەن بولاتتى، تەنقىدنىڭ ھېلىقىدەك دېيىلىشى. يەنى يىغىۋالىدۇ ياكى ئىچكى مۇناسىۋەتلەرنى تەشكىللىۋالىدۇ، كونترول قىلىۋالىدۇ دېگەن مەسىلىگە قارىتا ئېيتىلىۋاتقان گەپ. ئۇنداق شائىرلار، مۇشۇنداق كونترول قىلىنىشى دۈۋە-دۈۋە شېئىرلارنى يازغان بولاتتى، دەيدۇ. ئەمەلىيەتتە شۇنىڭدىن خەۋەردارمىزكى، گۈزەل شەيئىلەردىن باشقا ئەدەبىياتتا يەنە خۇنۈك شەيئىلەرنىڭ ئۆز پائالىيىتى بولىدۇ. ياكى ئەدەبىيات خۇنۈك شەيئىلەرنى ئۆز ئىچىگە ئالىدۇ. خۇنۈكلۈك بەدىئىي ئەسەرنىڭ بۈيۈك، مۇكەممەل بولۇپ چىقىشىغا توسقۇنلۇق پەيدا قىلمايدۇ. بەلكى بەدىئىي ئەسەرنىڭ بىر پارچە بۈيۈك ئەسەر بولۇشىغا تۆھپە قوشىدۇ. بۇ نۇقتا نەزەرىيە ساھەسىدە خۇنۈكلۈك گۈزەللىككە ئوخشاشلا ئەدەبىي قىممەتكە ئىگە بولىدۇ. لېكىن بۇنداق قىممەت، قىممەت سۈپىتىدە ئۆزىگە خاس بولۇپ تۇرغىنى يوق. مەسىلەن، خۇنۈكلۈك قىممەت سۈپىتىدە ئۆزىگە خاس بولۇپ تۇرغىنى يوق. خۇنۈكلۈك قىممەت سۈپىتىدە ئۆزىگە خاس ئەمەس. گۈزەللىك قىممەت سۈپىتىدىمۇ ئۆزىگە خاس ئەمەس. نېمىشقا بۇنداق دەيمىز، ۋەتەنداش؟ چۈنكى ھەر قانداق بەدىئىي ئەسەردە گۈزەللىك بىلەن خۇنۈكلۈكنىڭ كۈرىشى، بىز باشتا ئېيتقان كۈرەش، بىز باشتا ئېيتقان زىددىيەتلەر تەرەققىياتى، بىز باشتا ئېيتقان زىددىيەتلىك كۆرۈنۈشلەرنىڭ ھەممىسى گۈزەللىك بىلەن خۇنۈكلۈكنىڭ ئېلىشىشىدىن پەيدا بولىدۇ. شۇڭا خۇنۈكلۈك مۇئەييەن پەيتتە گۈزەللىككە مەنسۇپ بولىدۇ. شۇڭا گۈزەللىك مۇئەييەن پەيتتە خۇنۈكلۈككە مەنسۇپ بولىدۇ. گۈزەللىك بىلەن خۇنۈكلۈكنىڭ بەدىئىي ئەسەردىكى مۇناسىۋىتى بىر-بىرىنى شەرت قىلىدۇ. شۇڭا بۇ يەردە قانداق بولىدۇ؟ خۇنۈكلۈك ھەم ئۆزىنىڭ رولىنى ئوينىغانلىقى ئۈچۈن بەدىئىي ئەسەردە ئۇ ئۇمۇ گۈزەللىك بولۇپ ھېسابلىنىدۇ. چۈنكى ئۇ ئۆزىنىڭ رولىنى چىرايلىق ئوينىغان بولۇپ ھېسابلىنىدۇ. ئۆزىنىڭ رولى قانداق ئويناپ، گۈزەللىككە قارشى رولىنى چىرايلىق ئوينىغان بولۇپ چىقىدۇ. شۇڭا خۇنۈكلۈكمۇ بەدىئىي ئەسەردە گۈزەللىك. گۈزەلنىڭ گۈزەللىكى گۈزەللىكتۇر. شۇڭا بەدىئىي ئەسەردە خۇنۈكلۈكمۇ گۈزەل بولىدۇ. بۇ قىممەت ياكى بۇ قىممەتنى ياراتقۇچى ئەدەبىي ئەسەردىن ئايرىلغان ھامان ئۆزىنىڭ بۇنداق قىممىتىدىن ئايرىلىپ قالىدۇ. ياكى خۇنۈكلۈك ئەدەبىي ئەسەردىن ئايرىلغان ھامان، جەرياندىن ئايرىلغان ھامان. ياكى گۈزەللىك ئەدەبىي ئەسەردىن، ئەدەبىي ئەسەرنىڭ جەريانىدىن، زىددىيەتلەر جەريانىدىن ئايرىلغان ھامان، ئۇ ۋاقىت ئۆزىنىڭ قىممىتىنى يوقىتىدۇ. بۇنىڭدىن شۇنى كۆرۈۋالغىلى بولىدۇكى، ئەدەبىياتنىڭ قىممىتى بەدىئىي ئەسەرنىڭ ھەر قايسى قىسىملىرىدىلا ئەمەس، بەلكى ئەسەرنىڭ مۇكەممەللىكى ۋە ئومۇمىيلىقى ئىچىدە بولىدۇ. بۇ يەردە ئومۇملاشتۇرۇۋاتىدۇ. دېتاللار دېدۇق، دىئالوگلار دېدۇق، مەسىلەن، ستىلىستىك ۋاسىتىلەردە خىلمۇ خىل خىللىق ئىچىدە ئەدەبىياتنىڭ ئۇلار ھەرىكىتىنى تاماملاپ بولغاندىن كېيىن، ئۇلار بىر مۇكەممەللىككە قاراپ يۈزلىنىدۇ. شۇ مۇكەممەللىك، ئومۇمىيلىق ئەدەبىي ئەسەرنىڭ گۈزەللىكى ئاشۇ ئومۇمىيلىقنىڭ ئىچىدە بولىدۇ، دەيدۇ ۋەتەنداش. مۇكەممەل بىرىنچى مۇھىم مۇكەممەللىكتۇر. بۇ يەردىكى مۇكەممەل ئەدەبىي ئەسەر ئۈچۈن ۋە ئەدەبىي ئەسەرنىڭ گۈزەل، سۈپەتلىك ئوتتۇرىغا چىقىشى ئۈچۈن بىردىنبىر مۇھىم مۇكەممەللىكتۇر. مۇشۇ خۇلاسە ئاساسىدا يېڭى تەنقىدچىلەر تىل مۇھىتى، بىز ئۆتكەن نېمە دېدۇق؟ شېئىرىي مۇھىت دېدۇق. ئەمدى بۇ يەردە تىل مۇھىتى ئۇقۇمىنى كەشىپ قىلىشقان ئىدى. بۇنى كېيىنكى باسقۇچقا قالدۇرىمىز ۋەتەندە. بۈگۈنكى ئەدەبىياتىمىز توغرىسىدىكى گەپ مانا مۇشۇ ئىدى. شۇڭا بۇ يەردىكى بۈگۈنكى سىلەرگە تاپشۇرغان ئەڭ ئاساسلىق مەسىلە نېمە دېسىڭىز، بەدىئىي ئەسەردىكى خۇنۈكلۈك ۋە گۈزەللىك ئوتتۇرىسىدىكى كۈرەش، ئوتتۇرىسىدىكى زىددىيەتلەر، ئېلىشىش. بۇ چاغدا گۈزەللىك قانداق رول ئوينايدۇ؟ خۇنۈكلۈك قانداق رول ئوينايدۇ؟ دېمەك، زىددىيەتنىڭ رىۋاجىغا قاراپ ماڭىدۇ. بەلكى زىددىيەتنىڭ رىۋاجىنى مۇشۇ كۈرەش بەلگىلەيدۇ. شۇنداقلا بۇ كۈرەش زىددىيەتنىڭ، بەدىئىي ئەسەردىكى زىددىيەتنىڭ جەريانىدا ئۆزىنىڭ ئورنىنى تاپىدۇ. ۋاقتىدا بۇ ئەسەر مۇشۇنداق ئەسەر بولۇپ چىقىدۇ ئوتتۇرىغا.